تعلقي ٿاڻي بلا خان جي امير محترم سائين حافظ ولي محمد رند صاحب کي گذارش ڪندس ته پاڻ اجرڪ کڻي اچن ۽ اسان جي معزز چيف گيسٽ ۽ معزز صاحب صدر جيڪي مجلس جا اڄوڪي هن نشست جا صاحب صدر آهن الحاج امداد الله ڦلپوٽو صاحب انهن کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. حافظ ولي محمد رند صاحب. اسان جي محفل جي صاحب صدر سائين الحاج امداد الله ڦلپوٽو صاحب جن کي اجرڪ جي سوکڙي محترم حافظ ولي محمد رند صاحب صدر جمعيت علماء اسلام تعلقو ٿاڻو بولا خان. ساڳي گذارش آئون حافظ ولي محمد صاحب کي گذارش ڪندس ته پاڻ اجرڪ کڻي اچن ۽ اسان جي اڄوڪي محفل جي مک مهمان چيف گيسٽ محترم قاضي مطيع الله سعيدي صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس تعلقي جي امير محترم حافظ ولي محمد رند کي ته اسان جي محفل ۾ موجود مرڪزي سالار جمعيت علماء اسلام محترم انجنيئر عبدالرزاق عابد لاکو صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. حافظ ولي محمد صاحب. آئون گذارش ڪندس حافظ صاحب کي ته حافظ ولي محمد صاحب جيڪي تعلقي جا امير آهن اهي اجرڪ جي سوکڙي پيش ڪن. اسان جي عظيم عظيم کان عظيم تر نالو شهيد اسلام علامه شهيد شهيد اسلام شهيد سنڌ ڊاڪٽر خالد محمود سومرو صاحب جي برادر قاري جاويد احمد سومرو صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس جمعيت علماء اسلام جي تعلقي جي صدر محترم حافظ ولي محمد رند صاحب کي ته اسان جي ضلعي جي امير محترم مولانا محمد قاسم کاراني صاحب دامت برڪاتهم العاليه کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس حافظ ولي محمد رند صاحب جيڪي امير آهن جمعيت علماء اسلام جا محترم قاري ڪامران صاحب مولانا قاري ڪامران صاحب دامت برڪاتهم العاليه کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس حافظ عبداللطيف رند صاحب کي ته اسان جي محترم سائين حافظ محمد اعظم جهانگيري صاحب دامت برڪاتهم العاليه کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس اصغر ڀٽ صاحب کي ته محترم اسان جي سليم سنڌي صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. سليم سنڌي صاحب جيڪي اسان جا محترم مان وارا مهمان ڊسٽرڪٽ مٽياري جا ۽ مرڪزي نائب سالار آهن محترم سليم سنڌي صاحب. آئون گذارش ڪندس محترم حافظ سڪندر ڀٽ کي ته اسان جي محترم حافظ جميل الرحمان گندرو صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس. محترم مقدر ڀٽ صاحب کي ته هو محترم الحاج ڌڻي بخش چاچڙ صاحب جن کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس اسان جي محترم اڪبر ڀٽ کي ته هو اسان جي مهمان محترم سائين محمد يوسف سولنگي صاحب جيڪي خوبصورت شاعر آهن هن وقت جا سنڌ ڌرتي جا تمام سهڻا شاعر انهن کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس حافظ علي نواز رند کي ته هو اچن ۽ اسان جي محترم نعت خوان مهمان ذوالقرنين لاشاري حيدري کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. محترم حافظ پنهنجو محترم سائين ذوالقرنين حيدري صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. حافظ علي نواز رند صاحب. آئون گذارش ڪندس حافظ نعمت الله گبول صاحب کي ته محترم حافظ حافظ عبدالرحمان خاصخيلي صاحب جيڪي سڪرنڊ ضلعي نوابشاهه کان ڪهي آيا آهن انهن کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. آئون گذارش ڪندس محترم حافظ رحمت الله گبول صاحب کي ته اسان جي محترم حافظ محمد سهراب فاروقي صاحب، حافظ محمد سهراب مڱريو صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. ها سائين ها ڪون رهيو آ ان جو اعلان ته ٿيو آهي کڻي اجرڪ يار کڻي. آئون گذارش ڪندس حافظ سڪندر ڀٽ کي ته هو الحاج ڌڻي بخش چاچڙ صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. محترم الحاج ڌڻي بخش چاچڙ صاحب. آئون گذارش ڪندس. حافظ ثناء الله ڀٽو صاحب جي خدمت ۾ ته هو اچن ۽ اسان جي مهمان نعت خوان امان الله صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. اسان گذارش ڪنداسين محترم رب نواز ميمڻ صاحب جي خدمت ۾ ته هو اچن. حافظ عبدالباقي ابڙو صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. گذارش ڪيون ٿا محترم محمد سليمان حافظ محمد سليمان لغاري صاحب جي خدمت ۾ ته ڪليم الله ڦلپوٽو صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. حافظ محمد سليمان لغاري صاحب. سائين ڪليم الله ڦلپوٽو صاحب جن کي گذارش ڪندس حافظ نعمت الله رند کي ته هو اسان جي محترم حافظ يحيٰ ڦلپوٽو صاحب جيڪي حاجي صاحب جا فرزند انجمند آهن انهن کي اجرڪ جي سوکڙي پيش ڪري. حافظ نعمت الله رند. ۽ گذارش ڪنداسين حافظ عبداللطيف رند کي ته محمد حسين ميرپورخاص وارن نعت خوانن کي اجرڪ جي سوکڙي پيش ڪري. حافظ عبداللطيف رند صاحب. ۽ گذارش ڪنداسين حافظ ولي محمد صاحب کي ته سائين مولانا. خيبر کان اسان جي آيل مهمان کي مولانا عبدالله صاحب کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. عبدالحق صاحب. خيبر کان ڪهي آيل عبدالحق صاحب. ۽ گذارش ڪيون ٿا اصغر ڀٽ کي ته محترم بشير احمد عاقلاڻي صاحب جيڪي نعت خوان آهن ان کي اجرڪ جي سوکڙي پيش ڪن. گذارش ڪيون ٿا حافظ شاهجهان خاصخيلي کي ته هو اچن ۽ حافظ خالد عاقلاڻي برفت صاحب کي جيڪي نعت خوان آهن ان کي اجرڪ جي سوکڙي پيش ڪري. جزاڪم الله سائين.